اللهم كل وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا أين نتا تسكنه ورزقا طوان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد رب صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد صلوات سارے صاحبان مل کے بڑو خاندان زہرا تے اللهم صل على محمد وآل محمد نعرہ تکبیر ماشاءاللہ کافی اجتماع ہے علی دے خالق دے نام بلند ہے جتنا تہاڈے ذہناں دے وچ بلند ہے بلکہ باواز بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مل کے نعرہ حیدری مہربانی سب تو پہلے دعا ہے کہ مولا کائنات تو سمومن موالیاں ملنگاں دا اس عظیم باہر گیا دے اندر ٹرایا مالک عبادت شمار فرماوے ای نازک دور دے وچ ہر شریف دی عزت محفوظ رہے بانیاں دے فرش ادا بچھایا مالک اپنی بارگاہ چ عبادت شمار فرماوے مولا انہاں دے بزرگاں دے درجات بلند فرماوے سلوات ایسی پڑھو کہ چورا راضی ہو جائیں اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم دعویٰ او کدی نہیں جھوٹا ہو سکدا جے نال اوندے دلیل ہووے توجہ چاہسن صاحبان دعویٰ اے پڑھن والے قبریں سم گئے ساجد بھائی ملک مختار مولا گلی کر رحمت فرماوے او فرمیندن دعویٰ کدی نہیں جھوٹا ہو سکدا جے نال اوندے دلیل ہووے توجہ چاہسن صاحبان آسے پاسے دا خیال چھوڑ کے پیر ظفر شاہ جی دعویٰ کدی جھوٹا نہیں ہو سکدا جے نال اوندے دلیل ہووے مدعی مقدمہ او جیت گندے جے نال قابل وکیل ہووے اے ناز میں کوں اعلان سن گن بندہ جتنا ذلیل ہووے او جج دی مرضی کو پھیر گندے حسین جیندی اپیل ہووے بسم اللہ کرم بسم اللہ دعویٰ کدی نہیں جھوٹا ہو سکدا جے نال اوندے دلیل ہووے مدعی مقدمہ او جیت گندے جے نال قابل وکیل ہووے ہے ناز میں کوں اعلان سن گن بندہ جتنا ذلیل ہووے او جج دی مرضی کو پھیر گندے حسین جیندی اپیل ہووے میں سخا لکھدا رہیا ہاں میں سخی لکھدا رہیا ہاں جڑے ماتمی ہو میں سخا لکھدا رہیا ہاں میں سخی لکھدا رہیا ہاں وقت دے سینے اوتے سینہ زنی لکھدا رہیا ہاں قبر دے وچ منکر نکیر آ کے پچھن من اماموں کا کیسر میں مقدر دے جبی تے یا علی لکھدا رہیا ہاں یا علی یا علی اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجہم الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والجنۃ للمؤمنین صلوات اللہم صلی علی محمد و آل محمد الصلات والسلام على اشرف الانبیاء والمرسلین بانی شریعت ذات صلوات اللہم صلی علی محمد و آل محمد و علی وخیہ وزیر
فتحی وغارس علم ہی علم الاولین والآخرین علی ولی دی ذات صلوات اللہم صلی علی محمد و آل محمد الذی کلا فی شاؤ نہیں وما ارسلناک الا رحمتا للعالمین نعرہ حیدری نالین دا مل میں نہیں لایا بسم اللہ اعلان ہویا فلاں جگہ فلاں ٹائم سرکار حسن بادشاہ دی آمد ہے جیڑا جیڑا سرکار دی زیارت کرنا چاہے وہ کر سکتا ہے اے اعلان سنا کہیں بزرگاں بھائیاں ایک موچی نے توجہ چاہ صاحبان موچی نے آ کے اپنی بیوی نو آکھا بھلا ہوئی اعلان ہوئے مسجد سنی آدھی ہا سنے آدھے ہر کسے ون کے مولا نو تحفے پیش کرنے ساجد بھائی میرا دل چاہتا ہے میں بھی مولا نو ون کے تحفہ پیش کراں موچی نے نا جتی سیونی شروع کی تھی بابا ظفر شاہ جی موچی ایک ٹانکا لیندا ہے کئی بار سلوات پڑھدا ہے وقت گزر گیا قبلہ سرکار دی آمد ہو گئی ہر کسی نے ون کے تحفے پیش کیتے موچی نے بھی ون کے مولا نو جتی پیش کی تھی مولا جتی والے پاسے دیکھ کے گل کیڑی کیتی مولا فرمیندے نالین دا مول میں نہیں لایا ایندی نیت دی قیمت لائی اے امام میڈی کو سچایا کھے ایندی گال پسند میں کو مولا فرمیندے نے زر دولت تا کچھ بھی نہیں تے جیویں جتی ایس بنائیے میرا دل چاہندا اے ایکو آج میں لکھ دیواں اے ملک عرب دی شاہی موچی نے نا مولا قریب سڈا موچی قریب ہویا مولا فرمیندے نے جلے گھر ونجے اپنی بیوی نو ون کے آکھے حسن بادشاہ سلام دیندے آنی موچی سارا رستہ سوچیندا آیا میں تا جتی سیندا رہی ہاں سلوات پڑھدا رہی ہاں او کیڑا کم ایسا کریندی رہی جڑے ویلے گھر دے وچ آیا اپنی بیوی نو سڈا آدھے بھلا ہوئی میں تا سلوات جتی سیندا رہی ہاں سلوات پڑھدا رہی ہاں تو کیڑا کم کریندی رہی ہے جو مولا سلام بھیجن آدھی اے توں رات کو جتی سیندا رہی ہے تے سلوات میں پڑھ دی رہی تے کون سمجھ کے نوکر حسن سخی دا تیری خدمت کر دی آدھیے توں رات کو تھک کے سمدا ہمیں تے میں رات کو جاگ دی رہی کر لانت حسن دے دشمن تے اے جتی چم دی رہی جڑے مکان دینی بسم اللہ کراں ادا پیا نہی جوڑ بازار تے زینب دا بسم اللہ جڑے رومن دے نہیں اتے آیو مکانی بن کے ٹور آیو دیاں بہنا نال لا کے بدتر تابوت تے سخی شاہ شمس سرکار مولا دوارا ہر قدم عبادت شمار فرماوے جڑے رون آئے وعدہ پیا نہ ہی جوڑ بازار تے آلیا دا تے بے وس بازار چیا گئی رون والے آگو شام دیاں وس دیاں اے عورت یا کھل او بھین بھائی دی ایک بے دے
ਰੇਖਿਆਂ ਦੀਆਂ ਨਜ ਲੈ ਲਓ ਬਦਲੇ ਉਹ ਜੰਗ ਬਜ਼ਾਰ ਵਾਲੇ ਤੇ ਔਲਾਦ ਅਲੀ ਦੀ ਆ ਗਈ ਵਤ ਹੋਇਆ ਕਿਆ ਏ ਜਵਾਨੋ ਲੱਥੀ ਇਹ ਜਈ ਬਾਰਿਸ਼ ਪਾਣੀ ਦੀ ਆਈ ਜਵਾਨ ਅਜ਼ਾਦਾਰ ਮਾਤਮੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਓ ਇਸ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ ਪਾਣੀ ਦੀ ਆਈ ਬਾਬਾ ਹੁਣ ਲੱਥੀ ਏ ਜਈ ਬਾਰਿਸ਼ ਆਏ ਪੱਥਰਾਂ ਦੀ ਬਾਜ਼ਾਰ ਦੀ ਬਦੇਲ ਅਜ਼ਾਦਾਰੋ ਇਹ ਗੱਲਾਂ ਸੁਣੀਆਂ ਮੰਜ਼ਰ ਡਿੱਠੇ ਸਰਕਾਰ ਅੱਬਾਸ ਯਕਦਮ ਭੈਣ ਨੂੰ ਗੋਲਾ ਕੀਤਾ ਅਜ਼ਾਦਾਰੋ ਇੱਕ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਲਾਹੌਰ ਅਲੀ ਮਲਕਾ ਜ਼ਖਮੀ ਨਜ਼ਰ ਆਈ ਬਿਰਾ ਗੁਲੇਂਦਾ ਗੁਲੇਂਦਾ ਭੈਣ ਦੇ ਕੋਲ ਆਏ ਕੰਧ ਨਾਲ ਮੂਲ ਆਏ ਵਹਿਣ ਕਰ ਗਿਆ ਦੇ ਖਤਰਾ ਵਿੱਚ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਰੁਕਿਆ ਤੈ ਕਰਨਾ ਏ ਭੈਣ ਦਿਫਾਏ ਇੰਜ ਨਹੀਂ ਦੱਸਣਾ ਮੈਂ ਆ ਭੈਣ ਗਾਜ਼ੀ ਦੀ ਦੇ ਆਪਣਾ ਨਾਮ ਬਦਲਾਏ ਬੀਬੀਆ ਦੀ ਤੇ ਕੇ ਆਖਾਂ ਗਾਜ਼ੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਕੱਟੀਓ ਰੱਗ ਚ ਆਵਾਜ਼ ਆਏ ਹਰ ਮੋੜ ਤੇ ਆਖ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਬਿਸਮਿਲਾ ਹਰ ਮੋੜ ਤੇ ਆਖ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਤੇ ਮੂੰਹ ਵਾਲਾ ਲਾਲ ਲੁਕਾ ਕੇ ਉਹ ਤੈਕੂੰ ਜ਼ੈਨਬ ਸਮੇਂ ਕੇ ਪੱਥਰ ਮਰੇ ਸਿਨ ਬਚ ਵੈਸੀ ਆਇਓ ਅਜ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ ਹੈ ਖਤਰਾ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰ ਰੁਕਿਆ ਤੇ ਤੈ ਕਰਨਾ ਭੈਣ ਦਿਫਾਏ ਫਰਮਿੰਦ ਨੇ ਨਹੀਂ ਦੱਸਣਾ ਮੈਂ ਆ ਭੈਣ ਗਾਜ਼ੀ ਦੀ ਦੇ ਆਪਣਾ ਨਾਮ ਬਦਲਾਏ ਬੀਬੀਆ ਦੀਏ ਤੇ ਕਿਆ ਕਰੋ ਗਿਆ ਦਿਨ ਹਰ ਮੋੜ ਤੇ ਆ ਉਹ ਮੈਂ ਜ਼ੈਨਬ ਮੂੰਹ ਵਾਲਾ ਲਾਲ ਲੁਕਾ ਕੇ ਤੈਕੂੰ ਜ਼ੈਨਬ ਸਮੇਂ ਕੇ ਪੱਥਰ ਮਰੇ ਸਿਨ ਬਚ ਵੈਸੀ ਆਇਓ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਬਾਹਰੋਂ ਤੇਰਾ ਤੇ ਮੇਰਾ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਇਮਾਮ ਕੜੀਆਂ ਤੇ ਮੱਤਰ ਆ ਕੇ ਰਾਤ ਪਰੋਂਦੇ ਨੂੰ ਪਈਏ ਉਤਬਾ ਦੀ ਨਿਗਾਹ ਕਲਮਾ ਔਰ ਕਿਆ ਦੀਏ ਹਿੰਦਾ ਓ ਕਹਿ ਦੀਏ ਆਦੀਏ ਜਿਹੜਾ ਪੜਦਾ ਕੁਰਾਨ ਤੇ ਰੋਂਦਾ ਰਾਤੇ ਹਿੰਦਾ ਦੀਏ ਕੁਰਸੀ ਲਾਇਆ ਇਸ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖ ਮੈਂ ਇਸ ਤੋਂ ਪੁੱਛਾਂ ਕੁਰਾਨ ਸੋਹਣਾ ਪੜਦਾ ਕਿ ਰਾਈ ਮੇਰੇ ਪੀਰਾਂ ਦੇ ਨਾਲ ਨਿਸਬਤ ਨਿਸ ਮੈਂ ਇਸ ਦੀਆਂ ਕੈਦਾ ਰਿਹਾ ਕਰਵਾਵਾਂ ਮਾਫ ਕਰੇ ਸਾਦਾਤ ਕੁਰਸੀ ਰੱਖੀ ਗਈ ਕਨੀਸ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਤੁਹਾਡਾ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਇਮਾਮ ਜ਼ਮੀਨ ਤੇ ਮੌਲਾ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਕੋਈ ਨਹੀਂ ਪਤਾ ਜੋ ਕਾਇਨਾਤ ਉਜੜ ਕੇ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਆ ਗਈ ਹੈ ਅਜ਼ਾਦਾਰਾ ਕਨੀਜ਼ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਗਈ ਹਲ ਗਈ ਸ਼ਾਮ ਦੀ ਨਗਰੀ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਹਿੰਦਾ ਕੁਰਸੀ ਤੇ ਬਹਿ ਕੇ ਡੋਇਆ ਤੇ ਮੱਥੇ ਤੇ ਰੱਖੇ ਨਾ ਦੀਏ ਕਹਿਦੀ ਮੇਰਾ ਸਲਾਮ ਅਜ਼ਾਦਾਰ ਹਲ ਗਈ ਹੈ ਸ਼ਾਮ ਦੀ ਨਗਰੀ ਆਵਾਜ਼ਾਂ ਦਿੰਦਾ ਜੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਥੀਵੇਂ ਇੱਕ ਵਾਰੀ ਵਾਤੀ ਸਲਾਮ ਆਖ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਕਹਿ ਦੀਆ ਮੈਂ ਕੁੰਦਾ ਹੀ ਨਾ ਛੱਡੇ ਮੈਂ ਦਾਈ ਹਾਂ ਤਾਂਬਾ ਕਿਰਦ ਬਾਬੇ ਸਜਾਦੀ ਆਵਾਜ਼ਾਂ ਦਾ ਹਿੰਦਾ ਦਾਈ ਨਾ ਸਰੇਂਦਾ ਮਾਈ ਚ ਸਰੇਂਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਸਲਾਮ ਵੱਲ ਆਖ ਰੋਵਣ ਵਾਲੇ ਦਰਾਂ ਨਾ ਇੰਦਾਂ ਦੇ ਸਲਾਮ ਵੱਧਦੇ ਆਏ ਨਾ ਇਮਾਮ ਦੀ ਰਾਤ
ਵੱਧਦੀ ਆਈਏ ਇੰਦਾ ਅਕਲ ਦਮ ਅੱਗਾਂ ਵੱਧ ਕੇ ਆਦੀਏ ਕਹਿ ਦੀਆ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਦੀਆਂ ਤੇਰੀ ਰਾਤ ਕਿਉਂ ਵੱਧ ਵਹਿੰਦੀ ਏ ਜਿਹੜਾ ਸੈਯਦ ਉਲ ਸਾਜਦੀਨ ਸਵਾਲ ਕੀਤੇ ਸੈਯਦ ਦਾ ਦਹਿੰਦਾ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਇਹ ਮੁੰਦਰੀ ਕਿੱਥੋਂ ਲਈ ਆਈ ਆਦੀਏ ਕਹਿਦੀ ਆ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਝੂਠ ਬੋਲਣ ਤੇ ਦਿਲ ਨਹੀਂ ਕੱਲ ਦੀ ਗਿਰਦਾ ਟਾਈਮ ਆ ਮੈਂ ਮਹੱਲੇ 'ਚ ਬੈਠੀ ਆਏ ਆਦੀਏ ਸ਼ਿਮਰ ਤੇ ਖੋਲੀ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਕਰ ਬਲਾ ਦੇ ਕਹਿਦੀਆਂ ਦੀ ਲੁੱਟ ਲਈ ਗੱਡ ਆਦੀਏ ਗੰਢ ਗਿਣ ਕੇ ਆਏ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਗੰਢ ਖੋਲੀ ਨੇ ਇੱਕ ਇਹ ਮੁੰਦਰੀ ਆਈ ਆਦੀਏ ਮਰ ਵੰਨਾ ਅਗਲਾ ਮੰਜ਼ਰ ਮੈਂ ਨਾ ਦੇਖਾ ਡੂ ਨਿੱਕੇ ਨਿੱਕੇ ਦੋਰ ਆਏ ਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਤੇ ਰਾਤ ਲੱਗੀ ਹੋਈ ਆਈ ਅਜ਼ਦਾਰੋ ਦੁਰਾਂ ਦਾ ਨਾਮ ਆਏ ਜਿਵੇਂ ਮਾਸੂਮਾਂ ਦੂਰ ਖੜੀ ਆਈ ਵਾਲੇ ਕਦਮ ਚਾ ਕੇ ਬਿਰਾ ਦੇ ਕੋਲ ਆਈਏ ਜ਼ੰਜੀਰ ਲਾ ਕੇ ਪਿਆ ਦੀਏ ਸਜਾਦ ਇਹ ਦੋਰੂ ਵੇ ਜਿਹੜੇ ਬਾਬੇ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਕਾਣ ਮੰਗਵਾਏ